That's a good one. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا ند له ولا زد له ولا كفو له وأشهد أن سيدنا وسندنا ونبينا وأولانا وأعلانا وأجلانا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط وإنه لذكر لك ولقومك وسوف تسألون وقال النبي صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية
أو كما قال النبي صلى الله عليه وسلم انتهائي قابل قدر والاحترام علماء کرام مشائخ عظام طلباء کرام حاضرین اور سامعین مسلمانان ورونو رب العزت رب ذوالجلال والاکرام عظیم احسان اور عظیم مہربانی دا چمنگا و تاسو دا دمرا جمع غفیر دا علماء کرام طلباؤ او دا عوام مسلمانان رونو جمع دے او صرف اور صرف د دین په تعلق د دین په نسبت د دین په رشتې د دین په درد د دین په محبت الله رب العزت جمع کړی وو د مولای عظیم په دې عظیم احسان اور پدی عظیم مہربانی کہ منگا سمرا شکر ادا کو اور ادا کو لی شروع کو نمنگ بستری شو زمنگا دماغ باغ جواب دیشی اور جب بستری شی و حق دا شکر چدے اغب منگا پورا نہ کرے شو دا عظیم اجتماع اصلاحی پروگرام او اصلاحی یو منشور دی چداغی ما تخت دا اجتماع منعقد دا اور پدی اجتماع کی تاسو ټولو حضراتو چاہے سامعین یے اور چاہے حاضرین یے اور چاہے باہر اوریدن کی حضرات دیدی میڈیا او دیدی سیزنو بواسطی او پر نسبت اوریدن کی دی نو دا جماعت اشاعت التوحید و سننا مشن یا منشور یا پروگرام اگر تاسو واوری دو تاسو اوری بیا پدی کی دا علماء کرام و کثرت پدی کی دا واعظین و دا مبلغین و کثرت رنگ پر رنگ پا مختلف لہجو او پا مختلف انداز مختلف اندازی دعوت او مختلف اندازی ابلاغ مختلف اندازی استدلال دام تاسو واورید د دین د جماعت اشاعت التوحید و سننا حقانیت او دغی علمی حیثیت او دغی علمی مقام اگر داسی واضح دی کا شمس فی نصف النہار اس کی او سڑے پدی کم شک کی او پدی کی تردد کی نظیم چاگا پا اسپتال دا علاج کی دغیل داخلہ پکار دا چاگر دا خپل خواسو تشخیصو کی اخپل دا دماغو تشخیصو کی
زمانہ داسی وا چې او خبره و چار دیواره پوری محدود وا اس و الحمدللہ دا مسئلہ واضح شوا او که چرته یو خبر پټول غواړي خو پټیږي نه که ته وایي چې زه دا خبره یو داسې ځای کې وکړم چې څوک یې وانری او څوک مې ونه ګوري نو که ته یې پټی نو نه پټیږي. بهرحال زمنګ د جماعت ته الله تبارک و تعالی چې کم حیثیت اور کم مقام ورکڑی دی نو آغا پچا باندی عزیزانو پٹ ما تا توجہ کئے ما تا توجہ کئے بڑاگانو تا سک توجہ ہی نکی دا بسکی نمائی چی دا خبرہ دا دی چانا پٹ پنا زمان علماء تا سولی دل ما شا اللہ زمان داعین تا سولی دل زمان وائزین تا سولی دل خوبیاهم که یو سره داوی چه زمان دا جماعت پا ترقی که ده واقعی پا ترقی که ده دیکی بسوک شکتی چه دا پا ترقی که نده زکل کل طالبان سره گپ لگو ما چه دیکی بسوک شکتی چه دا پا ترقی که نده من شک نو فقط بگا ناخو بابا اسی عرمی چه خبری بکی لیکن یو مسلمان حیثیت سرا دا یو عالم دا علمی حیثیت سرا یو دائی دا دعوت پا حیثیت سرا آدی پا دی نمطمئن کیگی چه بس کار شوی دے او ضرورت نشتے سمر چه دا کار زیادی گی او پا مخ کیزی نو دمر دی مخالفت سوا کیگی سمر چه دا خوری گی نو دمر دی مخالفت سوا کیگی. بیا دا مسئلہ دا یو دا سی مسئلہ دا چه دا چه دی چاپ خلی دی آواز اچت شوی دی آخل چا ماف کری ندی نو چه اغا چا ماف نکرل نرور تاب مسوک ماف کی تو دی آیت تو گورا لغوانی سوچ سر چشمی اولا گوا قرآن عظیم چکم آیت ماستا سمخ کیو لستا دی آیت یو یو حیسا دی آیت یو یو فقرہ دی آیت یو یو ٹکڑا چو تیو گوری نظر صرف تا تی بیا تلاوتو کم او بیا تا تا دی دا ترجمی ضرورت نشتے تا سما شاء اللہ دمگ نخط ترجمی رازی خو اول حصی تو گورا اللہ وی فستمسک نیدے فستمسک دام خیدہ ٹکے چی دا چی پا کم وقت نازل شیو خلقو دا پیغمبر زرد در من کرو او خلقو پیغمبر پریشان کرو خلقو پا پیغمبر الزامات لگول او تاسو واوری دل چه قسم قسم الزاماتو رور داسی الزام زمان جملہ یادکا داسی الزام دا الزاماتو پا کارخانہ کی نو چه دشمن پا پیغمبر نو لگولی داسی یو الزام دا الزاماتو پا کارخانو پا کپنے کی جو چرت الزامات جوڑی گی او سو کی جوڑی دائی پا کارخانو کی دا سی الزام نو چا خلق پا محمد رسول اللہ نو لگو لے او دیم خبر دا چی دا خلق و مزاج دا الزام والدی الا ما شاء اللہ چغد دین اخلاص وی او بیا چی دا الزام لگون کی الزام لگولو پا میدان کی را کشی دو گور دوی بیا نستا علم معاف کی نستا شخصیت معاف کی بلکہ دوی خو پیغمبر
اغن دے معاف کرے دی خالق کائنات رب العالمین ہم نے دے معاف کرے علماء لکلی دی چی قیل ان الالہ ذو ولد قیل ان الالہ ذو ولد وقیل ان الرسول قد کہنا چی رسولم چانے دے معاف کرے اور ربم چانے دے معاف کرے نرورا چی سوک دا رسول کار کئی اور سوک دا رب کار کئی اغب سنگے معاف کی گی رب کار کہ ان کے دا قرآن داعی دے اور دا پیغمبر کار کہ ان کے از سنت داعی دے اور چاچی دا قرآن دعوت شروع کا نو دے اشاعت توحید کے دنش او چاچے سنت دعوت عمل شروع کن دے ور پسی وستنش نو دا چی مکمل شی نو دیتا جماعت وی او خوش نصیب اغا جماعت دے چی منصوب الی توحید وستنشی زک اللہ کریم اللہ مہربان فرمائی فستنسک خخی کا منگولی دوی تا پریشان کو لغواری دوی پتا بنی تا نو تشنی کو لغواری صرف دل پار تان کئی دل پار اعتراض کئی چت کمزور شی استا ہمت کمزور شی دیکھ یہ جملہ واو رہے دیکھو کوشش کی چتا کمزور کی تو کمزور شی سبحان اللہ خو محبوبا زچتا کمزور تیا تن پرگی دم سوک بد کمزور کی اللہ ہوئی ولولا ثبتنا کا ولولا ان ثبتنا کا لقد کیتا ترکنو الیہم شیئا قلیلا لقد کیتا ترکنو الیہم لولا ان ثبتنا کا اے زما محبوب پیغمبر ما تو مضبوط کرے زبتا مضبوط ساتم خدای مضبوط والی دی پارا یو کار بہ محبوب تکے او اغا کار دادی چی فستم سک خخی کا منگولی دا سن چی لاس کی دی گتی پی خخی کا زک چی دوی تا کمزور کئی دوی تا پشا کئی اسم خلط پا جماعت بانی اعتراضات کی افراد بانی اعتراضات کی مشن بانی اعتراضات کی خواہ انسانا اے دا جماعت سر منسلک رورا فس تم سکھ ستا کار بدائی چتا با منگولی خخائی منگولی با مضبوطی ساتھی دائیو جملہ یاد رکھے توجہ کو ماتا مکہ قرآن کریم فرمائی فستمسک باللذی اوحی الیکا دائیو نہ فرمائی چھ فستمسک باللذی انزل الیکا ان ضلعی ندی فرمائی لی اوحی فرمائی لی دی زکا چی ان ضلع عام دستور عام قانون قرآنی دامی زکا چو ما ان ضلع الملکین میں سو کی طرح دونے کی زکا چی ان ضلع عام دستور قرآنی اصول دادی ان ضلع چی بر نراشی انزلا چی برن راوڑی انزلا چی برن راشی برن سوکی راوڑی نو انزلا ایو نوی
بلکہ قرآن پاک فرمائی چی باللذی اوحی الیکا اوحی اوے دا اوحی وحی چرا برن راتلو تم وی برن راوڑو تم وی دا اوحی دا سے ڈائرک برائے راس پدل کی اچولو تم وی قرآن عظیم فرمائی چی باللذی اوحی الیکا زکچ مولائی کریم مہربان دے توجہ دا اللہ پاک مہربان دے رب تا پتوا چی داسی بیو دس خلق با پیدا کی گی رب تا پتوا چی داسی نا آلو بیو دس بموی چائی بوئی چی دا حدیث تا چا حجت ہوئی او دا حدیث چرت دے آجی دلیل خسرو قرآن دے دلیل سرو قرآن عظیم دے دعوی چرت نرالا سرو کو قرآنی قرآن دے حدیث چرت نرالے لکو سم دا سی بدبخت او بیو دس خلق ہوئی چی دا حدیث دے دا خو چند لوگوں کی باتی چند لوگوں تک سوئی چند لوگوں کی باتیں ہیں چند لوگوں تک دا خود چاخ سکسانو خبری دی سکسانو پوری حدیث نشتے حدیث نشتے اور عزیزانو غور سرو آو رہی چی گوار دا سی خلق اس پیدا دی چی حدیث نہ انکار گئی سکسویم چی قرآن تا غور سرو وقت کی دائی چ اللہ پاک فرمائے فاستمسک باللذی اوحی الیکا محبوب اغی پیغام تا وقیدا چکم ستا پزر کی اچول شویدے تا تا دغی وحی شویدا او تا وحی سشیدے دا وحی قرآن دے نو دا وحی شرح دا قرآن دا داوی سی جیدے دا وحی قرآن دے نو دا وحی شرح دا قرآن دا اور امام بخاری دایت بار بار آوری محدثین یو ناشنا توجی کئی دا صورت قیام آیت دے اللہ کریم چی چرت اخپل محبوب پیغمبر تا کل چی تسلی ور کئی نو اللہ کریم فرمائی ان علینا جمعہ و قرآنہ فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ اس گورے دی بیان تا کوئی کہہ رہے زمان بیان تا نا دی ٹکی کی کلمہ کے چکم بیان دے اللہ کریم فرمائی سم انا علینا بیانہو زما پیغمبر ستا کار دے وقع خودل زما پیغمبر ستا زرک قرآن جمع کول داؤں کار زما دے زما پیغمبر جب ستا استاد خلینا دا ملغلری وخکل او دغی خورول داؤں کار زما دے و یو کار بلوم زما دے توجہ کا یو کار بلوم زما دے چکم قرآن زتا تراؤلی گم دغی تشریف امکار زمادیم پتہ جملی پوچھو ہے سم انا علینا بیانہو دا بیان صرف داندے چپکلی بیانہو دا بیانہو اے تشریحہو و تفسیرہو سم انا علینا بیانہو بیادی دی قرآن
چکل اجمال وی ددی قران چکل ز شرح ضرورت وی کل چدت تصریح ضرورت وی کل چدت تفسیر ضرورت وی فرمائے چ ان علینا بیانہ اقیم الصلاۃ و آتوا الزکاۃ والکعو مع الراکعین اقیم الصلاۃ دا قرآن دے اس باب کیف کان نبی صلی اللہ علیہ وسلم یصلی دائے بیان دے پیغمبر تقوی اللہ فرمائے چھے محمد صلی اللہ علیہ وسلم زما کار دے تا تو قرآن لے گل نو بیا زما کار دے دا قرآن شرح کول نو اگر دا قرآن شرح چرت دا ہاں جی اگر دا قرآن شرح چرت دا دا شرح دا قرآن دا حدیث دا نبی آخر الزمان دے او دا نبی اخپل سوچ نرے توجہ کوا دا نبی اخپل سوچ نرے دا نبی اخپل فکر نرے بلکہ سیند نبی بلکہ زبانی نبی او پروگرام دا رب نبی پروگرام دی چا دی ابو داؤد جلد ثانی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم یو نجی خصوصی عام مجلس دے پائے کے ناس دے واوا ملغلری دا محمد دخل نوزی ملغلری دا محمد رسول اللہ دخل نوزی شائقین دا ملغلر قدم قلم پلاس دے او دا پیغمبر صلی اللہ علیہ وسلم مکتوبات یعنی آ خبری لکھی چاوی چ انہو بشرن دا خو انسان دے او انسان چ دے کلا کلا اخپل ذاتیم سا خبری وی اخپل خوخیم سا خبری وی مالکا مالکا زکا چ دا خو انسان دے آگے زمانہ کی خبر اوری دل دا یو خب مشن ہو او سکنا اوری آئے وقتی با خبر اوری دیکی دا وی دے انسان دے شاید دے سا ذاتی سا خبری کئی نو مئی لکا آئے قلم واغست او کاغذ ٹھپ کم نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائل او لکن کیا ولی دے بس کرو لکا کنا جی دیوی چی دا خو آمی خبری دی دیوی چی ملکا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی اکتب اکتب نبی پاک توی اکتب اکتب فَإِنَّهُ لَا يَخْرُجُ مِن فِيَّا اِلَّا الْحَقَّ اُكْتُبْ لِكَا لِكَ الْجَارِ سَاتَا وَلِفَإِنَّهُ لَا يَخْرُجُ مِنْ فِيَّا زَمَا دَخُلِينَا نَوْذِي مَنْگَرْ حَقِّ حَقُذِي سبحان اللہ اگر شیخ سعدی دیدی یو ترجمانی کرے دا او پا خشان سرے کرے دا وی گفتی گفتی اللہ بود گفتی گفتی اللہ بود گرچی الخلق میں عبداللہ بود گفتی گفتی اللہ بود گرچ الحلق میں عبداللہ بود ٹھیک دا زبان خود محمد صلی اللہ علیہ وسلم دے خوب زبان محمد باندے پروگرام دا رب العالمین دے زبان دے چاہ دے زکا اللہ کریم فرمائے چی ون نجم اذا ہوا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا
ډیر توجیات دي خو یو آسانه توجی چې تمام مستمعین پہ پوشی اللہ وی چې دا وحی آسمانی دی نبی تا دا سے حق دا دا سے حق دا لکه برن چې ستوره را کوزیږي او هغه حق دے پاغي خو ایسوک شک نہ کئی نو په پروگرام د محمد هم دے سوک شک نہ کئی زکر فرمائے چی ون نجم اذا ہوا او ہوا د بر نرا کزی ستورے چی بر نرا خوشی شی دے درنا ذریعہ دا اگا وحی الہی چی بر نرا زی اگم درنا ذریعہ دا اور چا سخ چی رنا وی چاہے ابتدا انوی چاہے پمین کی راشی چچا تخ رناوی صاحب رنا نہ لار خطا کئی نہ پلار کی ٹکر خری نہ لار خطا کئی نہ پلار کی ٹکر خری ندی تو قرآن وی ما ظل صاحبکم وما غوا زلا چ د وخت نه خطاوی غوا چ لار مندو نه پست بی لاری شی اللہ کریم د دواړو نفی کئی چ ما زلا صاحبکم وما غوا اس فرمائی وما سبحان اللہ اس فرمائے چی وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى دائنی فرمائے چی وحي وحا سوئی وحي دا وحی دا دا سی وحی یوحا با وقت ضرورت بیا بیا رازی بیا بیا رازی بیا بیا رازی ان ہوا الا وحی یوحا عرض میں کہو چی وحی ہر آگا سچتا ہوئی چی برنا پزرید ملک راشی او کی برائی راست محمد پزرکی واچولشی دیتا وحی وحی دا قرآن تم شامل دا حدیث تم شامل قرآن سورہ بقرہ کی اللہ فرمائی والذین یؤمنون بما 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 دے ما خود صرف دے حرف ما باندے صرف دا علماء طلبہ پوئی گی خدا یو دا سی ما دے چسم ماما دے او ٹول دنیا او ٹول سمندری راغن کر دے فرمائے چھ یؤمنون بما انزل الیکا مومن پہ چاند دا دے چھ دیدی با ایمان وی پس باندی ما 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 ہر اغ پیغام رب توجہ دا ہر اغ پیغام رب چاہے اغ پیغام رب بواسطے جبریل وی یا برائے راست محمد پزر کی وی صلی اللہ علیہ وسلم یؤمنون بما انزل الیکا چه قرآن منی حدیث نہ منکر دے دا قرآن سورہ بقری دا والپیزو صفاتن اللہ اللہ یؤمنون بما انزل الیکا وما انزل من قبلك وبالآخرة هم يوقنون فاستمسك منقول خخك منقول خخك
سوگ دی بے متن کی ولا یستخفن نکا اگر تو جشوا سوگ دی بے متن کی خپل ہمت اخکار کا فستمسک بالذی اوحی الیکا اگر پیغام درب چکم تا تراغل دے دلکم وہی کن وہی قرآنی وہی سنت وہی جلی وہی قفی دیت اللہ وہی یعطی الحکمت یعطی الحکمت من یشا ومن یعطا الحکمت فقد اوتی خیرا کثیرا او چکم محققین مفسرین دی ابھی الحکمت تفسیر القرآن صرف دانا چی قرآن دے قرآن و دغی تفسیر نو چی قرآن و دغی تفسیر شی نو تفسیر کم تفسیر دے جی تفسیر کم تفسیر دے دغ تفسیر دے چپ زبانی نبی دے آیت حدیث وی او دقا اور دقا زمن د مشایخ اعظم طرز عظیم زمن د مشایخ اعظم طرز عظیم چ تفسیر د قران قران سرو تفسیر د قران په حدیث سرا او چتو چ تفسیر د قران په قول صحابی سرا او تو چ تفسیر د قران په قول تابعی سرا دے دا مانا ندے چلی تفسیری ذاتی دے تابعی با خام خاد صحابی ناوری دی صحابی با خام خاد نبی ناوری دی نبی خام خاد رب نویز دکڑی دا شکا نا تفسیر دا قرآن چی قرآن سرشی فیصلہ خود رب شوا تفسیر دا قرآن چی حدیث سرائی و نبی رب نویز دکڑی کہ صحابی دے نو نبی نویز دکڑی او کتابی دے نو سبحان اللہ ثم اللہ اللہ ثم ان علینا بیانا اب فرمائے چی بیاز ما ذمہ واری دا دائی وضاحت کول نو اللہ وی چی فاستمسک بالذی اوحی الیکا دے تو ہی منگل خخول دے تو ہی مضبوط والی سرنیول او دغی فستم سکیو ماندہ اندہ چی فستقم سنی فستقم کما امرتا ومن تاب ماکا فستقم کما امرتا ومن تاب ما کام سمانا کلکشا فستقم مضبوط دے گا کلکشا سنگ جی کلکشم کما امرتا چی سنگ تات ویل شویدی تات سنگ ویل شویدی فستم سک بالذی اوحی الیکا نو فستقم کما امرتا لیکن بیا دین دا سی دی چی دا دی یو زاسرت متعلق ندی تو جو کوئے یو زاسر متعلق ندی یو شخصر متعلق ندی بلکہ دا دین چی دی دا خو عام دی نو اللہ پاک می ربان فرمائی وَمَن تَابَ مَا کَا دان محبوبہ چدا پیغام صرف تال دے بلکہ تا سر چچا ایمان راوڑ دے اگی تم وے چ فستقم کما فستقم کما امرتا وَمَن تَابَ مَا کَا اس کی دی استقامت کی دن ناغو پوو کنو خبر اگرانی گی کہ دے استقامت کے دننا غپا وو نبیا مسئلہ مشکل کی گی زمن اساتذہ و زم مشایخ
منگ تا یو قول پیش کئی اغد علام ابن قیم دے چی الاستقامت ما ہوا صحیح استقامت شیست دے اچھ نیغو تھگا ٹیشن چی بالکل خوزی مزینا کما ودابو باز الناس یقومونا الاخی ہی نفستقم کما امرتا نیغو دیگا دامن دا چگوری اون خوزی اللہ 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 واچی قرآن پوئی سڑے کنن ناشنا پوئی انو کزا دا سن خفکی یہ خبر فتوی بنن سبا فتو دیر در لگی خو کزا دا سن مفستقم کما امرتا استقامت ستوئی بالکل نیغو دریدل چی ندی پخ پی کی حرکت راشی ندی پا لاز کی حرکت راشی ندی پا سٹ کی حرکت راشی ندی پا سترگو کی حرکت راشی سترگی پا یو سمت برابری لازونا بالکل پا یو سمت برابر اخ پی پا یو سمت برابر فستقم جخت درے گا سنگا جخت درے گا سنگا جخت درے گا چی نا پا اخ پی کی حرکت وی چی یو خواہ بل خواہ خوئی گی نا پا لاز کی وی نا پا سترگو کی نو کی دا استقامت معلومو الغواری نو قرآن گو آورا یا ایوہ الذین آمنو ادخلو فی السلم کافا یا ایوہ الذین آمنو ادخلو فی السلم کافا اسلام قبول کئے اسلام پا احکام کی ور داخل شئے جی سنگا داخل شو سی سنگا داخل شو کافتن پورا پورا داخل شئے جی پورا سنگا داخل شو قلبن وقالبن زر اپ ظاہر قلبن وقالبن آجی باطنی طور سرا جی ظاہری طور سرا سنگا جی ادخلو فی السلم کافتن شہپید اسلام کی دن نہیں دانا چلاسو دی باروی نہ لازم دن نوی زلد ہم دن نوی دماغ دی ہم دن نوی سترگ دی ہم دن نوی زبان دی ہم دن نوی او کل چت پورا نہ پورا اسلام کے داخل شوی عقیدتن داخل شوی عملن داخل شوی ہاں جی عبادتن داخل شوی معاملتن داخل شوی اخلاقن داخل شوی نو چی کل تو داخل شوی نو بیا تو گورا چی دا حق مذہب بیا سنگا دا بیا گا حدیث سانت مخامخ کا او پی ششی اولی کا او اگی ششی تا ادری گا اور اوائی چی زاقا طعم الایمانی من رضی باللہ ربن وبالاسلام دینا وبمحمد النبی صلی اللہ علیہ وسلم دیتا وی زاقا واغستا مزا اسلام مزا واغستا رضی باللہ ربا چی ربی حاجت روا من لے بل چاہتے حاجت روانی ویلی اسلام یقبل دین و مذہب منشور من لے بل سیشے دا انسان دا لاس قانون آغیتا مذہب نوئی آئیتا دستور نوئی دستور و مذہب صرف آغی پروگرام توئی چی برا نراغلی محمد بیان کری صلی اللہ علیہ وسلم تا سیدہ کہنا ادخلو فی السلم کافتا او کلچ تدی کی دن نشین زاقا زیمانکم زاقا طعم الیمان واغست مدد ایمان زکا چی مزا خو سک سک اخلی گا نا خوند و مزا چا چا تنصیب کی گی
ڈوڑے خوری نہ یو زوانم خوری یو بڈام خوری چا غفن نی پخلے دوار خوری یو پ مزی مزی خوری یو اسی اسی دلی مزہ چاوا غستا زوان واغستا د چاوا غستا سیزی دروٹے نور بس دمر بس پرے کولا زاقا توام ایمانی واغست خوند ایمان چا واغست من اغزوان رضی باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبی ادخلو فی السلم کافہ دغی توی چی دا کافی و ترجمہ یو عالم کری دا او ڈیر از خوند نہ ڈکے کرے دا آئی خبر مال خوند را کرے دے او چی مال کم خبر خوند را کی نو دا خوند خبر تا تم پیش کو ماں آگا دا خوند خبر یو بزرگ لکھ دا او ڈیر مزیدار لکھ دا وی دا کافی او توجی زویم چی دا سی شنو خدا او دخلو فی السلم کافا چشم بند گوش بند لب بند گرنیا بھی سر حق بر من بے خند عمدہ کافی ترجمہ مشوا عمدہ ذات مزیدار ترجمہ مشوا چشم بند چشم ترگو تو چشم بند گوش بند لب بند اس اگی وی بند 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 عوام سمجھ دے پا رہے چشم بند ترگی کا دا قانون رپا بند گوش بند وگنے کا دا قانون رپا بند لب بند جب کا دا قانون رب پابند اچشویت پابند قرآن و سنت اچشویت دا قرآن و سنت پابند نو اس راشا عالم وی گرنی آبی سر حق بر من بے خند اس کی چرتتا تھا راز رموز نکات اسرار مزی مزی خبری اس کی درد ملاو نشی بیا زما خبر اسی اگنا او خاندرا سر ہوئی او چشم بند گوش بند لب بند گرنی آبی سر حق بر من بے خند فستم سک بالذی اوحی الیک قرآن شرح حدیث محمد مصطفی صلی اللہ علیہ وسلم شو بغیر دا حدیث نا قرآن حل کی گی نا کہ تو چی اقیم الصلاۃ مز کوئے پا پابندے سرا سنگ مز کوئے شروع سنگ حکوم قیام سمر اکو رکو سنگ اکو حاجی سجدہ سنگ اکو قائدہ سنگ اکو سار سو رکات اکو ماز پخین سو اکو مازگر و ماقام ماتن سمر اکو بابا اقیم الصلاة تبانی عمل بید حدیث مصطفیٰ نم ملاوی گی ذکر اقبال وی تو گوئی وہی خبر ڈیرا مزیدار ہدا اچھی مزیدار ہوئی نو دا ارچا خبر پیش کو لیشی کنی جو گولی آج پیش کو لیشی بابا دلیل در تخیما وہی صداقا و انہو کذوبا ہاں حدیث دیکھا نا صدقت الفطر ببارکی نبی پاک وہی چھے صداقا و انہو کذوبا سمانا شوان خبر رشتیا کری دا اس دماغ مانے یاد رکھا خبر خو رشتیا کری دا خو پا حقیقت کی دا دروغ بو رہے دا کذوب دیکھنے شیطان نو آگے اقبال ہوئی ناشنا جملہ دا او دیر ناشنا دا
اغوی با مصطفی بیرسا دا ومن تاب ماکا مانا شوقا یوازی با پخپل نزی زان سو با خپل آل و عیال بیای یاران دوستان مرگری با بیای وی با مصطفی بیرسا خویش را زم چه جیبا جمله را او چه سره وزگاری و بار باری ویو با مصطفی بیرسا خویش را مصطفی صلی اللہ علیہ وسلم تا زانو قام قبیلہ رسوا با مصطفی بیرسا خویش را مکی جملہ دلی ناشنا دے با مصطفی بیرسا خویش را کی دین ہم اوست دیبا چھو سوک فارسی پوئی گی نبی کو پوچھ ما شاء اللہ با مصطفی بیرسا خویش را ولی جی کی دین ہم اوست ٹول دین خود آگی دے عقیدہ دی آگی دا ٹھیک شوا اعمال دی آگی دی اخلاق و معاملات دی آگی دی ام سیرت دے ہم صورت دے سنگا دے ام سیرت دے ام صورت دے چونکہ بحیثیت یو مسلمان کہ یو خبر حکما وقت مناسب سرا ډیر خلق دی چې خپل صورت د غیر په صورت باندې جوړی او پاغي باندې فخر کوي لیکن یو جمله درته یم زین چې دا حدیث کې په تسبو یې اره نو خوان بکی دا حدیث چه پا تسبوی اره نخوان بکی سنگا بخوان کی تو اما سرا و احسن الحدیه ولی دا حادا خان دا او چه حاشوا خان دا نو دا حا معلوم شو چه زرکی یخی نو دا پیغمبر پا طریقی یخی گی زکوی و احسن ال حدی محمد صلی اللہ علیہ وسلم یار کہ تاسو دا ټول وای نو فن به وکي وای وا احسن الحدی حدی محمد وای ټول وای احسن الحدی حدی محمد واه څنګه مانشوا واو په ناس دې په سر کې خبره بالکل ځان لکړی دا استقلال ته اشاره کوي زه مان کوم په داسې طریقې او واوره مسلمانانو لسی او واوره مسلمانانو کې خسته طریقه دا نو هغه طریقه خو د محمد دا کې خسته طریقه دا نو هغه طریقه د محمد دا محمد صلی الله علیه وسلم طریقه سوا عقیدہ کی سجدہ کول چاہتا وا حاجات کی دعا لا سوچا تول چاہتا وا رکو چاہتا وا سجدہ چاہتا وا اللہ کریم مریم توی یا مریم اقنتی لربی کی وسجودی ورکائی مراکعین و احسن الحدی حدیو وہو اللہ وہو او چی بیا دا سی ہوا ہے چی قرآن وی لقد کانا ناشنا خبر قرآن وی لامی ہم پی راوڑا قدی پی ہم راوڑا دے دوارو کار مضبوط وی دا دوار جے میں سکی وی لقد کانا لکم لکم او مسلمانانو چیزان تا مسلمان وی کلمہ وی چلا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ کریم فرمائے چی لقد کانا لکم
अलबत ताकीद काना सही काना वा दा विवा दवाम देखे ना काना लकुम वा दा विवा चाद पार बई लकुम कुम ओ मुसलमाना नु तासु तबई जी शिशे फी रसूलिल्लाह زارشم دی فانا وای شابا زارشم دی فانا دا فا دمرا فادا چه دی یو سر دا مشرق پا انتہا دے بلی دا مغرب پا انتہا دے بلی دا جنوب دے او دا بل دا شمال دے چی فی فی اس دانوی چی فی عقیدہ دانوی چی فی صلات دانوی چی فی زکات آجی دانوی چی فی صوم دانوی چی فی الحج آجی وی فی اللہ داسی وی چی پا دین دا پیغمبر پا طریقی دا پیغمبر پا دعوت دا پیغمبر پا اخلاق دا پیغمبر پا معاملات دا پیغمبر پا سیرت دا پیغمبر پا صورت دا پیغمبر فی رسول اللہ اسوت حسنا جدی ترجمہ یو بزرگ کر دا دیر اخدا سنگرا وی فی رسول اللہ مارا اسوت سنتی او استمارا قدوتن خستہ ترجمہ دا فی رسول اللہ مارا اسوتن سنتی او استمارا قدوتن ٹیم میں دیر واقع سے اتلا سونا فستم سک باللذی اوحی ایلیکا اللہ اللہ بس لنڈی لنڈی خبرکم لنڈی لنڈی خبرکم توجہ کا التو فستم سک بیاراغ باللذی اوہیا کلچ انسان باندی الزامات شروع شی انسان باندی اعتراضات شروع شی نظر پریشان کی گی اللہ تسلی ورکی چی انکا علا صراط مستقیم تخ منگل خخی کام خلق تا تم جنون وغیرہ وغیرہ الاخری تا دیر خبر اولی دی دا چی سمر اوئی تا تا پرواہ مکوا زکا چی انکا علا صراط مستقیم ستا شان دا سرے جم صراط مستقیم ستا مرکوب دے او تیرا کے بے پہلے پونا شمار بھی ویلا انکا علا صراط مستقیم بے شکا پا صراط مستقیم باندے تا گام زن روانی مانت سور پا حق باندے انکا علا صراط اس ترجمہ کم وَإِنَّهُ لَذِكْرُ لَكَ وَلِقَوْمِكَ وَقُرْآن سے بریخی دی او دا قرآن چلے لَذِكْرُ لَكَ عام معنی دا نصیحت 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 خیشتہ ترجمہ دا کہ من شکا فقط الاخیہ خبرہ ہو یو ترجمہ قرطبی کی اگڑی رکھو خادہ سنگا وَإِنَّهُ لَذِكْرُ لَكَ اے لَشَرَفٌ لَكَ دا قرآن تا دی پارا باعث عزت تے سنے دا قرآن تا دی پارا باعث عزت تے مستا قوم دی پارم عزت تے آئی حی اللہ وہی خود نہ تھے صحابہ صفت گئی خود نہ تھے جو ہوروں کے راہ پر ہادی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا
لذکر لک ولی قومی کا ستا عزتم پا قرآن کے دے ستا دا قوم عزت پا قرآن کے دے دا دا قرآن عزت تو گورا ما شا اللہ اللہ زن کو شیوخ باندی اربہا و کربہا رحمتنا بحیث لا یدرا اول ہو ولا آخر ہو ولا اوسط ہو دا سی رحمتنا دے پہ اللہ نازل کی دا دا قرآن برکاتی لذکر لک ولی خود یہ بلٹی کی تو گورا فائے ندر آوڑے واوی راوڑ دے تکہ جفا کل کل اتصال بین دلالت کی نزوی وسوف تسألون یا ورز دا چاہیے کہ امتحان اگستے کی اللہ دمی پکٹول پاس کی واخر دا الحمدللہ رب العالمین.